Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Donc, غادي نشوفوا في هذه لا فيديو هذه واحد لو كور ديال لا كونجوغيزون اللي هو لو سوبجونكتيف بريزون. دونك كيف ما كنعرفوا بان لو سوبجونكتيف بريزون سي ان طون، يعني هنا هو واحد الزمن من الازمنه ديال التصريف، صافي. دونك كنصرفوا فيه لي فيرب ديالنا. Le subjonctif présent appartient au mode du subjonctif. Donc le subjonctif présent, donc normalement ما غيكونش كينتمي لو مود انديكاتيف، ما غيكونش كينتمي لو مود كونديسيونيل، بيان سور غادي يكون كينتمي لو مود سوبجونكتيف. كيف ما كنعرفوا بان لو مود سوبجونكتيف جمع لينا 4 طون، كاين لو سوبجونكتيف بريزون، لو سوبجونكتيف باسé، لو سوبجونكتيف امبارفait et le subjonctif plus que parfait. هاد لي 4 طون ديال السوبجونكتيف نورمالمون كنستعملوا منهم غير دو، يعني دو هما لي بلوز يوتيليزي، هما السوبجونكتيف بريزون والسوبجونكتيف باسي. لا كيسيون اللي مطروحه دابا، علاش غادي نقراو السوبجونكتيف بريزون؟ والسوبجونكتيف بريزون نورمالمون ما مطروحش كوم كور، يعني رسمي عندكم في المطبوع. غادي نجاوبكم باسكو تو سامبلومون هاد لو كور هذا كنحتاجو في لابليكاسيون ديال لي ريغل ديال لي كور اللي غنشوفو في الغرامير. كيف ما كتعرفوا الدوره الثانيه فيها لي سوبوردوني، لي كور ديال سوبوردوني ولي كور ديال ليبوتيز كيحتاجوا يعني في واحد لي ريغل معينين اننا، يعني انا غنشرح لك لا ريغل غتفهمها، مي كتبقى لابليكاسيون كيخصك تصرف لو فيرب او سوبجونكتيف بريزون. دونك حنا باش ما يكونش عندنا مشكل في لي كور اللي غنشوفوهم من هنا للقدام غنشوفوا السوبجونكتيف بريزون، وفاش غنشوفوا لي كور ما يكونش عندنا مشكل ان شاء الله. دونك لو سوبجونكتيف بريزون هو كأي طون، يعني باش نحفظو نورمالمون خصني نعرف القاعده ديالو. باش نعرف القاعده ديالو هو سي ان طون سامبل، يعني اللي كيتكون من ان سول مو. مزيان. Quelle est la terminaison du subjonctif présent؟ اول حاجه خصني نعرف شنو هي لا terminaison ديال السوبجونكتيف بريزون باش تجيكم سهله في الحفاظه. هي كتشبه لا terminaison ديال البريزون وكتشبه لا terminaison ديال l'imparfait. كيفاش هذا الامر هذا؟ avec je on ajoute e. Avec tu, on ajoute ES. Avec il, on ajoute E. Avec il, avec S, on ajoute ENT. يعني هاد les 4 terminaisons كيشبهوا البريزون، يعني كيشبه له في je, tu, il ou il avec S. Par contre, avec la première personne du pluriel nous et la deuxième personne du pluriel vous, كنزيدوا les terminaisons ديال subjonctif، يعني au lieu ديال ONS كنزيدوا IONS. au lieu de EZ كنزيدو IEZ. دونك هاد لا تيرمينيزون تقريبا كنستعملوها واحد النسبه ديال 80%، يعني واحد النسبه كبيره اللي كنستعملوها في السوبجونكتيف. ولو سوبجونكتيف بريزون نورمالمون كفكره ديال التلامذ كياخذوا ديما ان سوبجونكتيف بريزون صعيب الى غير داك. سي فري il est un peu difficile، mais الا حاولت نميتريزي لي ريغل ديالو وعرفت كيفاش كومون سا سباس، يعني لا كونجوغيزون ديالو ما غيكونش عندي مشكل. بون كيف ما كنعرفوا في اي طون فاش كنبغيو نتقنوا لا كونجوغيزون كنبداو بلا كونجوغيزون ديال لي زوكسيليير اتر اي افوار. دونك بالنسبه لاتر و افوار ما كنخدموش بهاد لا تيرمينيزون، هاد لا تيرمينيزون هادو مع لي فيرب ديال لي جروب، بروميير جروب، دوزيام جروب، تروازيام جروب. بون لوكسيليير اتر au subjonctif présent qui se réel parce que être ou avoir on a des verbes irréguliers qui sont le troisième groupe, d'accord. Donc ma qui passe عندنا le radical être ou avoir have donc qui se réel complètement. C'est bon. كاينه واحد الملاحظه سي كو فاش كتبت انا دي برونون بيرسونيل لقيت قبل منهم واحد كو، هاد كو كتميز السوبجونكتيف، يعني ما كنقولوش جو سوا كنقولو كو جو سوا، يعني او ليو اننا نذكروا لو برونون بيرسونيل بوحدو كنذكروا كو بلس لو برونون بيرسونيل que je, que tu, qu'il, qu'elle, que nous, que vous, qu'il avec S, qu'elle avec S. L'auxiliaire être au subjonctif présent, c'est soit. Que je sois S. Que tu sois S. هذا حفاظة. Qu'il soit T. Que nous, هنا بلاصة I ديال لو راديكال كتولي عندنا Y في nous ou vous. هنا كنزيدو ONS que nous soyons، وهنا كنزيدو EZ que vous soyez. و il avec S كناخدو le même radical ديال les 3 pronoms personnels du singulier soit avec I et on ajoute ENT. Donc l'auxiliaire être au subjonctif présent, que je sois S, que tu sois S,
qu'il soit T, que nous soyons ONS, que vous soyez EZ, qu'il soit ENT. Maintenant, on va voir la conjugaison de l'auxiliaire avoir au subjonctif présent. Donc, كيف ما كنعرفوا ضروري تكون عندنا هاد كو جو هنايا غير au lieu اننا نبقاو نعاودوهم باش ما نضيعوش الوقت. دونك كنكتب seulement le verbe avoir كيولي لنا A I E. Donc, avec je غتولي عندنا G apostrophe que j'ai avec E, que tu es avec ES, qu'il est avec T à la fin, que nous ayons ONS, هنا soyons هنا ayons. Soyez, que vous ayez, qu'il, هنا حيدنا Y, هنا غنحيدو Y, ENT à la fin. Donc que j'ai E, que tu es ES, qu'il est T, que nous ayons ONS, que vous ayez EZ, qu'il est ENT à la fin. Maintenant, on va voir comment on peut conjuguer n'importe quel verbe du premier groupe au subjonctif présent. D'abord, on va voir verbe كيف ما بغا يكون في البروميير groupe. C'est très facile. خاصك تحفظ هي القاعدة. اشنو كندير اي verbe فيه ER ديال البروميير groupe تقدر تصرفه في السبجونكتيف بريزون اللي كيبان لك انت صعيب. Bon, ناخذوا على سبيل المثال le verbe donner. إلا بغيت نصرف donner au subjonctif présent, la première des choses, je supprime ER. La terminaison du premier groupe ER كنحيدها. Donc j'écris seulement le radical donne. كنكتب غير le radical مزيان. وعاد من بعد كنزيدوا la terminaison اللي شفنا الفوق. C'est bon? Voilà, donc j'écris d'abord le radical et après j'ajoute la terminaison du subjonctif présent. Donc que je donne E, que tu donnes ES, qu'il donne E, que nous donnions IONS, que vous donniez IEZ, qu'il donne ENT. قلنا بأن هاد les quatre personnes qui شبه le présent وهنا la terminaison كتشبه l'imparfait. Donc que je donne, que tu donnes, qu'il donne, que nous donnions, que vous donniez, qu'il donne. Le verbe marcher au subjonctif présent غنحيدو ER غتبقى لنا marche. Donc que je marche, que tu marches, qu'il marche, que nous marchions, que vous marchiez, qu'il marche. كنلاحظ بأن هاد الثلاثة مع هادي كيتقراو بنفس الطريقة marche, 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 marche. Marchions, marchiez. ناخذوا على سبيل المثال le verbe regarder ER. C'est un verbe du premier groupe. نحيدو ER. Que je regarde, que tu regardes, qu'il regarde, que nous regardions, que vous regardiez, qu'il regarde. ناخذوا على سبيل المثال le verbe se réveiller. C'est un verbe pronominal. ديك se غتبقى تغيرنا مع les pronoms personnels. Donc نقولوا que je me promène, que tu te promènes, qu'il se promène, que nous nous promenions, que vous vous promeniez, qu'il se promène avec ENT à la fin. Donc, il faut que mes chers élèves, que la conjugaison de n'importe quel verbe du premier groupe est très facile et que fait نحتفظ بلو radical ديالي ونزيد هاد لا terminaison اللي كان خصني نحفظها نورمالمون عند ظهري قلب. نشوفوا دابا الكاتيجوري الثانيه ديال لي فيرب نورمالمون ديال الدوزيام جروب كوم لو فيرب فينير شوازير ريوسير اكسيتيرا. كيفاش كنصرفوا هاد لي فيرب؟ لا بروميير دي شوز غندير نفس المساله غنحيد اي ار ديال الدوزيام جروب ونكتب لو راديكال دونك جو شواز. دونك كنكتب لو راديكال ديالي تو سامبلومون ومن بعد غادي نزيد لا تيرمينيزون. غير هنا كاين واحد الحاله خاصه ان هاد لا تيرمينيزون هادي ما كنزيدهاش ديريكتومون مع لي فيرب ديال دوزيام جروب ولكن كنزيدو واحد نورمالمون واحد اي دوز اس هي الاولى. يعني في جو غنزيد اي دوز اس عد او تو اي دوز اس او اس اي دوز اس او I2S IONS, I2S IEZ, I2S ENT. دونك كنلاحظ بان لي فيرب ديال الدوزيام جروب اول مرحله كنحيد اي ار، المرحله الثانيه كنكتب I2S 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 وعاد كنزيد لا تيرمينيزون ديالي. دونك لا تيرمينيزون الاولى مع جو is, tu is, il is, nous issions, vous issiez, il avec S is ENT. مزيان. دونك شنو غيولي عندنا لو فيرب هنا que je
choisisse, que tu choisisses, qu'il choisisse, que nous choisissions, que vous choisissiez, qu'il choisisse. Très bien. ناخذ على سبيل المثال le verbe finir. Donc finir c'est un verbe du deuxième groupe. Il a بغيت نصرفه في subjonctif présent, c'est très facile. غنحيد له er غتبقى لي fin fin. غنزيدو لي is. Donc غتولي عندنا que je finisse, que tu finisses, qu'il finisse, que nous finissions, que vous finissiez, qu'il finisse. ناخذ le verbe réfléchir, que je réfléchisse, que tu réfléchisses, qu'il réfléchisse, que nous réfléchissions, que vous réfléchissiez, qu'il réfléchisse. وهذه الطريقه يعني لي فيرب ديال دوزيام جروب نحيد اي ار ندير اي دو اس وعاد نزيد لا تيرمينيزون ديالنا سي بون دابا غادي نشوفوا comment on peut conjuguer les verbes du troisième groupe. Donc les verbes ديال troisième groupe كيف ما كنعرفوا ce sont des verbes normalement اللي كيتغيروا في لا conjugaison ديالهم. Donc ce sont des verbes irréguliers. نقدروا نتفقوا على واحد المساله سي كو لا كونجوغيزون ديال البروميير جروب والدوزيام جروب والسوبجونكتيف سهله يعني يكفي انك تكون حافظ لا تيرمينيزون. باغ كونطخ لي فيرب ديال التروازيام جروب كاينين دي فيرب غنشوفوا دابا اللي ساهلين في لا كونجوغيزون ديالهم يعني في التطبيق ديالهم وكاينين سيغتان فيرب اللي كيتغير لو راديكال ديالهم دونك خصني نحفظهم باغ كور. نشوفوا لو بروميير فيرب من هاد لي فيرب اللي كيتغيروا لو فيرب savoir. Savoir. Après, nous avons le verbe pouvoir. Après, on va voir le verbe faire. من بعد غادي نشوفوا le verbe aller. Bien. Donc, pour le verbe savoir ou le verbe pouvoir ou faire ou aller, كيتغيروا في subjonctif présent. مزيان شنو اللي كيتغير فيهم كيتغير هذا لو راديكال هذا ساف بوف في ال كيتغير كيكونوا دي شونجمون على لو راديكال يا اما كيكون لو شونجمون يعني توتال ولا كيكون بارسيال حنا غنشوفوا مي اللي ساهل هو ان لا تيرمينيزون اللي درنا في البروميير جروب ديال او او اس او اي او ان اس اي او زد او ان تي كتبقى هي يعني لا ميم ريغل ديال premier groupe et les cadres du troisième groupe. Ce qui concerne normalement la terminaison. Mais le radical de la verbe qui se rire. Bien. Nous avons le premier verbe savoir. Savoir il a مشيت le deuxième verbe ما غتلقاش اللي ما فهمش غادي يجي يدير صاف ويزيد عليها او. تاخذ زيرو. حيتاش لي فيرب ديال التروازيام جروب كيتغيروا بحال الباسي سامبل فاش صرفنا لي فيرب التروازيام جروب لقينا بزاف ديال لي شونجمون وهادشي اللي كيصعب لا كونجوغيزون هما لي فيرب ديال التروازيام جروب. دونك بالنسبه للسافوار كنحفظ شنو كيتحول لهاد لو راديكال هذا ساش دونك سافوار دوفيان ساش كنكتب هاد لو راديكال هذا مع كاع لي بيرسون ومن بعد كنزيد لا تيرمينيزون اللي حافظ يعني باش انت تبغي تحفظ لو فيرب سافوار او سوبجونكتيف راه ماشي بمطالب انك تحفظ هادشي كامل غتحفظ كو جو ساش او والباقي غتكملوا راسك. Donc que je sache E, que tu saches ES, qu'il sache E, que nous sachions IONS, que vous sachiez IEZ, qu'il sache ENT. Bien. Maintenant, on va voir le verbe pouvoir. Pouvoir au subjonctif présent, son radical change, qui se rire normalement, ou qui puisse. Donc pouvoir au subjonctif. كيولي عندنا بويس كوم سا دونك كنحفظ انا لو راديكال سولمون ومن بعد كنزيد لا تيرمينيزون انا اللي حافظها يعني سي با لا بين نبقى نحفظ ماشي درس ديال الاجتماعيات هذا دونك الكونجوغيزون كيف ما كنشوفوا واخا كاين ديكالي صعب ولكن كيخصني غير نفهم ومع لا براتيك ومع هذا ما كيبقاش مشكل دونك كو جو بويس كو تو بويس كيل بويس كو نو بويسيون كو فو بويسيي كيل puisse ENT. Le verbe faire au subjonctif présent حتى هو parmi les verbes اللي كيتغيروا تقريبا نسبة كبيرة فيه بزاف كتغير كيولي عندنا le verbe faire كيولي fasse. Donc que je fasse avec deux S. Donc كنحفظ هذا لو راديكال هذا fasse خاص بالسوبجونكتيف وعاد من بعد كنزيدو لا تيرمينيزون ديالنا. مزيان. Donc que je fasse E que tu fasses ES, qu'il fasse E,
que nous fassions, que vous fassiez, qu'il fasse. Pour le verbe aller, حتى هو كيتغير غير هو لو راديكال ديالو مره مع واحد لي بيرسون كيبان في واحد الشكل ومع دي بيرسون كيبان في واحد الشكل. كيفاش هذا الامر هذا؟ كنحيدو او ار وكنزيدو هنايا واحد الاي ما بين ا و ال. دونك كتولي عندنا هنايا اي سي بون. هاد اي كتكون مع جو و تو و il avec اس. ولكن فنو و فو كيبقى ا دو ال sans اي يعني بلا هذيك ومن بعد كنزيد لا تيرمينيزون ديالي que j'aille. دونك هنا تولي عندنا جي apostrophe que tu ailles, qu'il aille, que nous allions, que vous alliez, qu'ils aillent. ENT. C'est bon, d'abord غنشوفوا d'autres verbes حتى هما اللي كيكونوا proposés بزاف في التمارين كنلقاوهم في لي phrases. Parmi les verbes غنشوفوا le verbe prendre, le verbe venir, le verbe vouloir, le verbe écrire ou des verbes غنشوفوهم oralement. كنحاولوا نركزوا على لي فيرب لي بلوز يوتيليزي وعلى لي فيرب اللي كيشكلوا دي زيكسيبسيون في لي فيرب ديال التروازيام جروب، حيت كاينين دوطخ فيرب اللي ما فيهمش هاد المشاكل هاد. حنا كنحاولوا نركزوا على لي فيرب اللي شويه صعاب. دونك نشوفوا maintenant le verbe vouloir، après غنشوفوا le verbe venir، après غنشوفوا le verbe prendre، après غنشوفوا le verbe écrire. Et après, on chauffe des verbes oralement. Bien. Pour le verbe vouloir, بحالو بحال aller, qui a جوج ديال normalement ديال les radicaux, qui a le radical veuille. Donc شوف معايا vouloir, voul ولا veuille. qui a هاد veuille بحال l'impératif مع les trois personnes اللي قلنا. مع les quatre personnes pardon. حتى مع il avec s. Au nouveau, quand on a voul. Donc, conjuguer le verbe vouloir au subjonctif présent, que je veuille, que tu veuilles, qu'il veuille, que nous voulions, que vous vouliez, qu'il veuille. Très bien. Je vous d'abord le verbe venir, ça va نفس المسألة qui a جوج ديال les formes في le radical. بالنسبه لهاد الثلاثه وهاد البرونون الرابع كيولي عندنا viennent avec deux n viennent مزيان. وبالنسبه les deux personnes du pluriel nous ou vous كيبقى عندنا غير هذا ven. Donc avec je on dit que je vienne eux, que tu viennes es, qu'ils viennent eux, que nous venions IONS, que vous veniez IEZ, qu'ils viennent ENT. Le verbe prendre كيشبه له واحد شويه داكشي اللي درتو وراه. prendre عاوتاني في هاد الثلاثه وهاد البرونون الاخر كيولي عندنا prenne avec deux n. prenne هادشي نورمالمون سي كوم سا يعني هكا لقينا حنا وعقلنا عليه وحفظناه. دونك حتى نتوما لا ميم شوز وهادشي مع التمارين ومع لي زيكزيرسيس ما يبقاش عندكم مشكل. وهادشي ماشي كيتحفظ يعني بحال كتحفظ شي ماتيير ما هادشي كيتفهم ومن بعد راه ما كيبقاش عندك المشكل. دونك prendre au subjonctif que je prenne, que tu prennes, qu'ils prennent, que nous prenions avec un seul n, que vous preniez avec un seul n, qu'ils prennent avec deux n. Écrire au subjonctif. إلا حيدنا هاد RE كيبقى عندنا لو راديكال écrit مزيان. ولكن كتزاد واحد في اللي كنا شفناها في لامبارفي وفي الباسي سامبل. في لامبارفي إلا عقلتو كنا قلنا جيكريفي AIS وفي الباسي سامبل قلنا جيكريفي IS. في السبجونكتيف كنقولو كو جيكريف او. هذا لو راديكال ديالو كيتغير كتزاد فيه داك في ولكن كيبقى بلا ميم يعني بنفس الشكل مع لي برونون بيرسونيل كلهم. C'est bon. D'abord, on dit la terminaison d'IALI. Les déjà, que j'écrive E, que tu écrives ES, qu'il écrive E, que nous écrivions IONS, que vous écriviez IEZ, qu'ils écrivent
ENT. Ou d'abord, غادي نحاولوا نصرفوا quelques verbes oralement. Le verbe dire, le verbe lire, le verbe descendre, le verbe mettre, le verbe sortir, le verbe dormir et le verbe recevoir. Bien. Donc, pour le verbe dire, كنحيد RE و lire حتى هو كنحيد RE. كنزيدو واحد الحرف S اللي كنا ديجا زدناه في l'imparfait قلنا je disais je lisais حتى هنايا نزيدو واحد الاس وهنا نزيدو اس وعاد نزيدو la terminaison. Donc dire que je dise, que tu dises, qu'ils disent, que nous disions, que vous disiez, qu'ils disent. La même chose pour le verbe lire, que je lise, que tu lises, qu'ils lisent, que nous lisions, que vous lisiez, qu'ils lisent. Le verbe descendre, c'est تحيد RE ou mettre ou sortir. Donc descendre, que je descende, que tu descendes, qu'ils descendent, que nous descendions, que vous descendiez, qu'ils descendent. Le verbe mettre, que je mette, que tu mettes, qu'ils mettent, que nous mettions, que vous mettiez, qu'ils mettent. Le verbe sortir, partir, mentir, dormir, بنفس الطريقة. Que je sorte, que tu sortes, qu'ils sortent, que nous sortions, que vous sortiez, qu'ils sortent. Le verbe recevoir, qui تغير donc يولي عندنا في je reçoive, que je reçoive eux, que tu reçoives ES, qu'ils reçoivent eux, qu'ils reçoivent ENT. وفي nouveau كنحيدو هاد واغ donc غتولي عندنا que nous recevions, que vous receviez, etc. دونك غنقتصروا بهاد لي فيرب اللي شفنا دابا. كنتمنىكم انكم تحفظوا هاد لا تيرمينيزون هادي عن ظهر قلب حيتاش هي تقريبا هي اللي غتحل لكم المشكل ديال السوبجونكتيف بشكل كبير سورتو افيك لي فيرب ديال البروميير جروب و دوزيام جروب. بالنسبه لي كا اكسبسيونيل ديال التروازيام جروب خصك غير تراجعهم وتحفظهم بواحد الطريقه اللي انتيليجونت ماشي بديك الطريقه الكلاسيكيه الى غير ذلك. ومع لي زيكزارسيس ما يبقاش عندكم مشكل وكيف ما غتشوفوا مع لي كور ان شاء الله ومع لي فراز غادي نعاودو نشوفوا السوبجونكتيف بريزون وان شاء الله ما غاديش يكون مشكل فيه. وهذا الشيء اللي كنتمنى الشرح يكون نال الاعجاب ديالكم. ما تنساوش انكم تبارطاجيو هاد لا فيديو ولي زوطخ فيديو مع الاصدقاء ديالكم باش تعمل فائده وتحاولوا يعني تدعموا لاشين ديالنا باش توصل لاكبر عدد من التلاميذ. في الاخر ديال هاد لا فيديو هادي كنقول لكم بان ما بقى والو دونك خص شويه ديال لا بريباراسيون شويه ديال الخدمه باش ان شاء الله نوصلوا لوبجيكتيف اللي بغينا كاملين وينجح كل شيء avec de meilleures notes inchallah. Donc ما بقى لي غير نقول لكم prenez soin de vous et à très